ممتاز هن کي ٿورو صحيح نموني سان سمجهاء يار. يار سمجهايانس ته سمجهايانس بابا بيڪار ماڻهو ڦاسي ويا سمجهايانس. تون چئو اجڙي ويو اجڙي ويو. اڏڙي ويو اڏڙي ويو. الله اجڙي نه ويو اجڙي ويو يار اجڙي ويو اجڙي ويو. ها اجڙي ويو اجڙي ويو. اهو وري رڙيون ڇو ٿو ڪري. استاد صحيح ته ڪيو. چئو اجڙي ويو. ممتاز ڪهڙي نئين ماڻهو وٺي آيو يار ٻئي ڪنهن کي ڏس خدا کي مڃي. 10000 ورتا آهي تون سمجهه ڳالهه کي. ادا 10000 ٻئي ڪنهن کان 8 وٺي ها اهو چڱو هي ڏس چورائي چورائي چورائي. استاد ڀلا 2 3000 ٻيا ڏيانو. ڳالهه ٻڌ نه چئو ڀلا هي چئو اڄ مان توهان سڀني کي ماري ڇڏيندس. اڄ مان توهان ڪيئن؟ اڄ مان توهان سڀني کي ماري ڇڏيندس. اڄ مان توهان. جي ڀلا نثار شاهه چوندو آهي نه فلمن ۾. اڄ مان توهان سڀني کي ماري ڇڏيندس. نثار شاهه ته ڏٺو ٿي نه. بابا آچر. ها صفا آچر وانگر چئي ڏيکار. ها چئو چئو چئو. اڄ مان توهان سڀني کي. ڳالهه ٻڌاري کي ڪيرائي ڇڏي يار. استاد اهو رڙ ڪندو آهي نه پوء سائين ته رڙ ڪندو آهي نه. پنچرن کي وٺي آيو. يار سمجهه ظفر ڳالهه کي. استاد. مولانا ڪري ڏيکاريس با. مان توکان بغير مري ويندس. هاڻي بابا هتي اهو ته اهو چئي ويندي نه. بابا هيڏي اچو هتي بيهو. اهو ته چئي ويندي نه. ثمينه مان توکان سوا مري ويندس. اهو ته چئي ويندي نه. اهو ته سمجهو آ. ڇوڪري سان صحيح سڀ ڊائلاگ ته سڄا ساجا چئو. ڪيون؟ اڙي چريا عشق جو ڊائلاگ ائين ڳالهائبو آ. استاد باقي. صفا يار معنيٰ پئسا نه ٿي پر ڪيون بڇڙو ٿي اسان کي. هاڻي ڳالهه ٻڌ. چئو ثمينه مان توکان سوا مري ويندس. ها چوان ٿو هڪ دفعو چوان ٿو يار 12000 وتا هي ٽي ٻيا وٺ سولو ته اسان کي ڏس نه. نه بس ماڻهو سهڻو اسڪرين تي تون ايندين يا اسان اينداسين ماڻهو توکي ڏسندا يا اسان کي ڏسندا ڳالهه کي سمجهو ٿورو ڊائريڪٽر جا پگهر نڪري پيا آهن. يار خدا کي مڃ اسان تي ڪو احساس ڪر. هڪ دفعو بس مان چئي ڏيکار مان ڪيئن چوان. نوڪري هلي ويندي 10000 ته هن سان ڪو وتا آهن يار. وري ٻئي ڏينهن جا پئسا ڊبل پئسا ٿيندا. 12 ته مان به ڏنا آهن نه. وري گهران ٻڪري ٻڪري کپائي يا شڪل جي خامخا جي يا هڪ دفعو مان کي ڪري ڏيکار مان ڪيئن ڪيان. بابا هيئن ايندي هتي ڇوڪري کي هتي سمينا مان توکي سوا ڪر سمينا ڇوڪري جو ها پاٽي پئسو هاڻي ڪير باء خون ڳالهه سمجهي وئين نه ادا استاد ڪيمرا مين رڪارڊ ڪر بابا اوڪي اوڪي تو وري يار توکي بور ڪيو هوندو جي جي ڪيو ڪيو يار مان ڪونه آيو مان توکان سوا مري ويندم. نه پهريون تو ائين ڳالهايو ڄڻ نئون قضيي تان اٿي آيو آهين ته معنيٰ جيڪو آهي سو پنهنجي استاد هن چيو نه آهستي ڳالهاء. وري پوء ائين ٿو ڳالهائين ڄڻ پيء گهران ڌڪاري گهران ڪڍي ڇڏيو. بابا مان پئسا موٽائي ڏي مان نه ڪندم بس. اڙي چون ته پئسا خريد نه ڪيو آهي مان کي مان پئسا موٽائي ڏي. پئسا تنهنجو ڪردار ڀلو ٿي پريشان نه ٿي ماڻهو سڀاڻي توکي ڏسندا هوٽلن تي. بيهه هاڻي بيهه ممتاز. ادا تون مان سمجهايانس. هلي ٿي.